well شوفوا معايا الولاد واش نقصدوا بكونسيشن. نقصدوا كي يعودوا عندنا زوج افكار متضادين. سيتادير شوفوا معايا ليكزامبل كوم كنا نهضروا على counterfeiting and fake products. نكملوا اوكي هكا باسكو عندكم نورمالمون لو فوكابولير باش تفهموا. شوفوا معايا fake products are harmful. شفنا من قبل واش معناتها harmful. سي l'adjectif تاع le verbe to harm, le nom c'est harm et l'adjectif c'est harmful معناتها مضر. People buy them. دونك نشوفوا مع هاد لي فراس fake products لي كوبي مضرين people buy them. دونك هنا نشوفوا باللي الفكرتين متضادتين سيتادير ماهمش ماشيين في نفس الاتجاه. دونك هنا كيفاه رايحين نربطوا ما بين فكرتين متضادتين. شوفوا معايا مليح نربطوا بهم بكلمه though. هاهي نكتبوا لا فراس though نحي لا ماجوسكول though fake products are harmful نحي لو بوين نحط لا فيرغول نحي لا ماجوسكول people buy them. داكوغ though هذه نقدر نبلاصيها بكلمات وحيد اخرين واش هما even though ولا although. شوفوا باش تجيكم لا ريفيزيون سهله. though نزيد لها even ترجع even though نزيد لها all ترجع although. داكوغ نقدر نستعمل كلمه واحده اخرى واش هي in spite of the fact that ولا despite the fact that. داكوغ دركا راح تقول لي كيفاه راح يجيني السؤال في الباك. السؤال في الباك يعطيك جمله هكا وجمله هكا ويعطيك بين entre parenthèses كلمه من هادو. علاه انا مديتهم لكم بكل هادو بكل راهم لي ميم. داكوغ علاه مديتهم لكم هكا قادر نعطيك غير ذو مي هو ما عطاكش ذو في الباك عطاك despite the fact that. كيفاه تعرف باللي despite the fact that ça exprime concession. كيفاه تعرف باللي راهي نستعملها باش نجمع ما بين جملتين متضادتين. دونك لازم تعرفهم بكل. دونك جو ريبيت في الباك يعطيك دو فراز كيما هكا ويعطيك باغ اكزومبل entre parenthèses though. دونك انا واش ندير لهنايا نحط though نحط لا بروميير فراز نحي لا ماجوسكول نوصل لو بوين نحيه نحط لا فيرغول ونحط المينوسكول. حاجه واحده اخرى لازمني نعرفها انها though even though although in spite of the fact that despite of the fact that هي معناها كيما نقولوا en français malgré ou bien que alors que كيما نقولوا بالعربيه بالرغم ولا رغم. داكوغ رغم ضرر نتاع لي برودوي كي نسون با دوريجين لي جون يشريوهم لي جون اوكي. دونك نشوفوا لا غرامير واش عندي though even though although in spite of the fact that despite the fact that واش يجي وراها un sujet يجي وراها un verbe et puis le reste de la phrase bien sûr je termine avec un point. نعطيكم un autre exemple d'accord باش تفهموا مليح. شوفوا معايا لا phrase مليح. he is dishonest شفناها واش معناتها dishonest malhonnête. اوكي عاودوا ريفيزيو لا بروميير فيديو اللي فيها لو فوكابولير تاع ethics in business. C'est l'opposé de honest. He is respected
by people. Qu'est-ce qu'on remarque là? By people. Qu'est-ce qu'on remarque là? On remarque que les phrases ne sont pas كيف نقولها بالعربية les phrases متضادين. he is dishonest وبالرغم من هذا الناس يحترموه. دونك اللي هنا لا ميم شوز. واش نقدر ندير لهنايا؟ لا ميم شوز نوتيليزي هادو الكلمات ادوات الربط كيما نقولوها. نحط though ولا even though ولا although ولا in spite of the fact that ou bien despite the fact that. Très bien. هيا نعاودو مع بعضنا نريفيزيو مع بعضنا لا ريغل. واش قلنا هادو نزيدو لهم ان سوجي ونزيدو لهم ان فيرب. نحيو لي ماجوسكول. دونك كيسكون با دير؟ هاي سوبوزون عطاوني لهنايا في الباك he is dishonest, he is respected by all people وعطاوني entre parenthèses in spite of the fact that. وقالوا لي في لا كيستيون combine نكتب لكم لا كيستيون سي بو فولي. ها combine the pairs. شو قصدوا the pairs؟ معناتها لي دو the pairs of sentences using the connector between brackets. هاي كيفاه تجيكم لا كيستيون او باك. شوفوا معايا مليح نسطرها لكم باش تبان لكم. combine the pairs of sentences. combine معناتها link معناتها اربط. the pairs of sentences معناتها لي دو فراز using the connector. هادو بكل يسماو connectors. how the connector between brackets معناتها entre parenthèses بين قوسين. دونك انا واش نعرفوا راه هادو كاينين سوجي. وين راهو السوجي؟ هاي لا فراس تاعي هاي نكتبوها مع بعضنا. in spite of the fact that واش نزيد لها ان سوجي. تري بيان. that he is. واش قلت؟ نحي لا ماجوسكول. جو في اتونسيون ا سا. he is dishonest. Je mets la virgule, j'enlève la majuscule. He is respected by people. Très bien. Et j'ai terminé. Que ça soit in spite of the fact that ou là, وحدة من هادو connectors. D'accord? Donc, maintenant, je passe à autre chose. شوفوا. هنا soit, attendez, je change de couleur comme ça. Ça va être clair pour vous. Donc, soit يمد لي one of these connectors وحدة من هادو الأدوات الربط. soit شوفوا معايا مليح. soit يعطيني غير in spite of ولا despite. شوفوا الفرق. هنا عندي in spite of the fact that وعندي despite the fact that. واش يجي وراها؟ يجي وراها ان سوجي ويجي وراها ان فيرب. هنا كون يعطيني in spite of ولا despite of ما يجيش وراها لو سوجي ولا لو فيرب. فيت اتونسيون واش يجي وراها. عندي هنا دو بوسيبيليتي. لا بوسيبيليتي الاولى انه يجي وراها ستيل بلاس ing. داكوغ. لا بوسيبيليتي الثانيه انه يجي وراها un nom. D'accord? هيا نكتبوا لا فراس مع بعضنا. au cas où يجينا ستيل بلاس ing. دوك راح تقول لي انا كيفاه ندير لا فراس هذه منين راح نجيب ستيل؟ هذه صعيبه. شوفوا معايا الاولاد واش ندير. نبدا لا فراس تاعي ب in spite of. داكوغ ولا despite. هاي نكتبوها ولا despite تمزي بعدهم. داكوغ. vous faites attention لولاد. despite لهنايا despite لهنا راهي ماهيش despite of. attention. داكوغ. of راهي مع in spite. despite
اي سي بون ما كان وراها والو. دونك شوفوا معايا in spite of plus stem plus ing. كيفاه ندير؟ واش ندير الاولاد؟ نروح شوفوا معايا نروح منين نجيب هذا ستام؟ نروح لو فيرب. ها هو لو فيرب نتاعي. لو فيرب نتاعي هو is. is واش هو الانفينيتيف تاع is؟ الانفينيتيف تاع is هو to be. ها هي نكتبها لكم هنا تشوفوها مليح. الانفينيتيف نتاع is هو to be. يا اخي to be هي is ولا are. داكوغ لو بريزون. دونك نحط لو فيرب هذا في الانفينيتيف. واش قلنا ستام؟ ستام سي كوا؟ ستام سي الانفينيتيف نحي لها تو. دونك واش بقى لي الاولاد؟ ستام نتاع is هي بي. instead of or in spite of be. ها هو ستام. واش نزيد لها؟ نزيد لها ing. واش ترجع عندي؟ in spite of ولا despite بين. très bien. بين. هيا نكمل لا فراز. بين dishonest. خلاص. je mets la virgule. he is respected by people. Et voilà. D'accord? Donc, on va écrire le deuxième exemple. Le deuxième exemple, on dit un nom. درك تقول لي منين رايح نجيب انا؟ دركا لو نون هذا. لو نون هذا منين نجيبو؟ هيا نزيدو نرجعو لا ميم شوز. ها سنا جو شونج دو كولور. ها هو لو نون تاعي منين نجيبو؟ هاني منين نجيبو الولاد؟ تري بيان. عندي هنا ديسونست. وش هو ديسونست؟ سي ان ادجيكتيف. كان تبعتوا معايا لا فيديو الاولى نتاع ethics in business. شفنا honest c'est un adjectif, l'opposé c'est dishonest. le nom تاع honest c'est honesty, donc l'opposé c'est dishonesty. donc je transforme l'adjectif هنا ل un nom. نبدلو. هو كان adjectif نردو un nom. alors واش نكتب؟ نكتب in spite of ولا despite. très bien. نزيد لها un nom. واش هو le nom؟ dishonesty. voilà. ونكتب le reste de la phrase. واش هو le reste de la phrase؟ he is respected by people. نقراو لا phrase تاعنا. نقراو لا phrase تاعنا. شوفوا معايا in spite of ou bien despite dishonesty. ها هو le nom he is respected by people. واش رايكم في لا فراز هذه؟ اسكو صحيحه؟ اسكو سا سون جوست؟ تحسوا باللي نقصت لها حاجه؟ وش هو الحاجه اللي نقصت لها هذه الاولاد؟ نقصت لها حاجه لهنايا نحطوها لهنايا. منين نجيبوها هذه الحاجه؟ منين نجيبها؟ عندي لهنايا لو سوجي هي. فوالا. دونك واش ندير لو سوجي هذا الهي نردو هنايا نحطو قبل dishonesty باسكو ما نقدرش نقول in spite of dishonesty. dishonesty تاع من؟ داكوغ. so his dishonesty. alors واش درت لهنا؟ لو هي رديتها his. وكان تبعتوا معايا مليح لا لوسون تاع الاكتيف والباسيف راكم شفتوا كيفاه نبدلوها. le I si j'avais كون par exemple عندي I am dishonest واش ترجع؟ ترجع in spite of I in spite of my dishonesty. كون جات عندي you are dishonest ترجع despite your dishonesty. كون جا عندي لو هي ترجع his dishonesty. دونك هادو بكل راهم لي سوجي اللي عطاوني في لا فراس. كون باغ اكزومبل جات شي ترجع her dishonesty. كون جات عندي we are dishonest ترجع our dishonesty. وكون جات عندي they are dishonest ترجع their dishonesty. est-ce que c'est clair? très bien.
دونك شوفوا معايا الاولاد كاسكون فا فيغ مانتنون. حنعطيكم واحد لاستيوس هكا باش تفهموا بها تري بيان. داكوغ ها هي لا لوسون شوفوها كامله من الاول. داكوغ دونك لهنا نكملوا راح نعطيكم اون بوتيت استيوس. شوفوا معايا مليح. دونك هنا شوفوا معايا دونك واش راح نديروا؟ راح نديروا الفرق ما بين واش هو ما بين in spite of the fact that و despite the fact that. واش قلنا هادو نزيد لهم ان سوجي بلس ان فيرب. مي كون يعطيني غير in spite of ولا despite لازمني هسه نكتب لكم لا فراز سي جامي يمد لي in spite of ولا despite. هنا واش لازمني stem ولا ستام. ها لازمني ستام بلاس اي ان جي ولا لو نو. مي انا فابل في لونجلي وما نفهمش لونجلي، منين رايحه نجيب انا هذا ستام اي ان جي كيفاه نترانسفورمي لادجيكتيف اون ان نو تجيني شويه صعيبه. مي لو واش ندير نخدم افيك انتيليجونس. كيف نخدم افيك انتيليجونس؟ نرد هادي وهادو في زوج، نرد القاعده تاعهم كيما هادو. سيتادير واش نزيد in spite of نزيد لها the fact that ولا despite نزيد لها the fact that. très bien. هنا خممت intelligemment. c'est-à-dire هاني رجعت لا ريغل الاولى. لا ريغل الاولى لازمني واش هي لا ريغل الاولى؟ تقول لازمني ان سوجي ونزيد ان فيرب. سيتادير ما ندير حتى تغيير، ما نفتش ني على لو نون ني على ستام بلاس اي ان جي. دونك واش ندير؟ نزيد دو فاكت ذات ونكتب لا فراز تاعي كيما راهي. he is dishonest لا فيرغول he is respected by people. très bien. دونك هنا عندي لو شوا. داكوغ اني مليح في لونجلي نعرف كيفاه نخدم. ها هي لا ريغل. انا شويه ناقص ميم راني مليح وحابه ناسوري لا نوت تاعي، حابه ناسوري لو ان بوين تاعي. نخدم هكا وواحد ما يقدر يحسبها لك غلطه. دونك j'espère que la leçon est claire. Goodbye in my next video and see you.